اور اتنی وݙی تباہی کیتی کھڑے جلو والی دے وچ، پوری تحصیل دے وچ اتنی تباہی نہیں تھئی جتنے جلو والی دے وچ تھیندی پئی ہے۔ ٻیا کتھائیں سوکڑ منگڑوٹھے کتھائیں پاݨی وڑے، وڑ کریں پروں نکل ویسی، کہیں دی کندھ ڈھاسی، کہیں دا کوٹھا ڈھاسی، او ولا پاݨی کوں روک گھنسن، کوئی 2، 4 مہینے، 6 مہینے بعد، سال مہینے بعد او اپݨی کندھ کھڑی کر گھنسن، اپݨا کوٹھا او کھڑا کر گھنسن۔ لیکن اتھاں کیفیت اے ہے کہ انہیں شودیں دا گھر وی ڳئے، مکان وی ڳئے، تڑ وی نال ڳئے۔ انہیں دے تاں ہݨ جاہ وی نہیں رہ ڳئی، اتھائیں تاں ہݨ تل رخ کیتی کھڑے۔ اور جیرھا ساݙا بازار ہئی، جیرھے ساݙی ڳلیاں ہن، ہݨ او پورے ڳلیاں کوں، بازار تک آیا کھڑے، پورے ڳلیاں کوں جیرھا نا پچھوں گھریں کوں صفا کر کریں۔ اڄ دی ݙینہوار تک 200 گھریں کوں جیرھا نا جلو والی دے وچ ڈھوا ڳئے۔ پورے جتنے جت ہن، جتیں دے گھریں کوں ڈھوا ڳئے۔ نال جتنے گڈے خیل ٻیٹھے ہن، خوجہ برادری، انہیں دے پورے دا پورا محلہ تباہ کر ڳئے۔ نال موچی ٻیٹھے ہن، انہیں دا پورا محلہ جیرھا نا تباہ کر ڳئے۔ اور پورے دے اتنے لوک، کل جلو والی دے وچ قیامت صغریٰ ہئی، اور میں ایسی کیفیت زندگی چ کہیں نہیں ݙٹھی۔ چھوٹے چھوٹے ٻال، تریمتیں، گھر دا سامان چا چا کری ٻاہروں، شاید متاں کجھ بچ ونڄے، متاں ساݙے نال۔ میں ایویں سامان چیندا کھڑا ہمی، ہک گھر دا چھوٹے ایویں، ایہو ݙیݙے ایویں چار ٻال ہن، ایویں میکوں اتھاں ݙے پئے آکھے، چاچا، پورے 24 گھنٹے گزر ڳئے، اساں ہک لقمہ روٹی دا کائے نہیں کھادا۔ ایسی قیامت گزری ہے۔ میں گھر ڳیا، میں والدہ کوں آکھیا بھئی گھر اچ کتنے پیسے پئن؟ اوں ݙٹھے، اوں آکھیا ایہو 25,000 پئے تھئے نقد۔ میں آکھیا ایہے پیسے میکوں ݙے۔ میں گھن کے ڳیا، دیگیں والے کوں آکھیا بھئی ایہے پیسے ہن، توں دیگاں بݨا۔ اوں پنج چھی دیگاں بݨائن، اساں چاولیں کوں شاپر اچ پاتے سے۔ میں جلے چا کے ڳیا، او ٻال تاں شودے کھاندے پئے ہن، جیندے ایجھے ایجھے گھر لڑھیے پئے ہن، جیکوں ایویں شاپر ݙتے سے چاولیں دا، ہک بندے کوں میں ایویں شاپر ݙتے می، میکوں پورا یقین ہے انہیں شودیں ݙو ݙیہاڑیں کولوں کجھ کائنی کھادی، لیکن او میݙے شاپر دو ݙیہدا ہئی چاولیں دو، ولا اپݨے گھر دو ݙیہدا ہئی، اوندیاں ہنجوں کریاں ہن بندے دا، ایجھی کیفیت بݨ ڳئی ہے۔ ککھ ہک نہیں بچا آلھݨے دا توݨی، اساں ہر کہیں کوں آکھے بچا تھی ڳئے۔